أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال مسلمانا دوي صحبتا خدا مسلك فقه أمي بيجن بحثا وان زاروكي گوشبر دیا خود چن، یعنی هی مهیوا تمام نبونا، هیویوا تمام نبونا و بمریتی خوده ددن امی بحثا وا زاروکا بکن کا گلو اف زاروک تین ششتن لسر وا تیل مش کرن، تین کفن کرن، تین وشارتن یا نا امی بحثا ویکن. بسم الله الرحمن الرحيم. وسقت او زاروكا گوش دیا خورا چه بو، یعنی جبر دیا خو چو. ان علمت حياته اگر کو ساغبونا وی هاتبه زانبون بأن استهلا يعني قير دابي او بكا يانجي قريبي حكم وي زاروكي ككبير وكحكم مزنايا، يعني زاروكك جديا خورا چه بو دوختا چه بو ندا قيريني بيكت يانجي قري اف زاروك وكا عيني مزنايا مهوي چكي مهوي وشوي كفنكي لسر الميشكي ودفنكي دمقبري مسلمانة دا. وإلا اگر کو زاروک جدیا خوره چه بو قیرینی پی نکت و نگری فإن ظهرت أمارة الحياة اگر کو علامت ساغبون خویا کربن دوی زاروک دا كاختلاج، مثلا ام بيجن وقتی چه بو اعضاء كيوي حركت كر او زاروك جي صلي عليه في الأزهر، يعني يلسر وي زاروك جي وري المشكرن هم هوي وشوي كفنكي ولسر المشكي ودفنكي او جي حكمي وي وكي مزنايا. وإن لم تظهر اگر کو زاروك جديا خورا چه بو قيريني بي نكت نگري وعلامت حياة جي تيدا خويا نكرن، يعني حركت جي نكر. ولم يبلغ 4 أشهر نقهابو چارمها جي، يعني چارمه جي هي نكر بون، يعني خلقيتاوي هي بلي نبو بو. لم يصلى عليه قطعا لسر نايل مشكرن و نایششتن جی بلکی سنتا گم هو پاچکی لی ببیجی و الجهکی مساعد مهوی وشیری دیسا لسر نایل مشکرن اگر کو وقتی گزارو که خوده دا نگریا قیرینی ندایا علامت حیات تیدا خویا نکرنا اما چار مه کرنا، يعني 120 روش تمام کرنا، يعني روح به هاتيا دقول أزهر دا لسر نايل مشكرن اما يوري ششتن ووري كفن كرن ويوري دفن كرن. اما زاروك شش مهی خو تمام کرنا و پایرا بمریتی خوده دای ایدی چه 7 مه بن، چه 8 مه بن، چه 9 مهی بی، یعنی پشتی 6 مها زاروک بمریتی جی دیا خوره چه ببی او زاروک وکا مزنایا. اف حکمی بری گو مگوتن او جبونا زاروک گو کیمی 6 مها بون، زاروکا گو 6 مه کربی
و جدیا خور چه ببی ولو کو بمریتی جی چه بو بی حکمی وی وکا حکم مزنایا yani ye were şiştin ye were kefen kirin و ye ser were ilmeş kirin و ye kabri Müslümana da were defin kirin gani Müslümana demek ki zaroka ji berçûyî ya gu kêmî şeş mehaya ev zarok wextê gu çê bû qîrînî pê ketibê yan girîbê yan jî hereket kirbê weke meznaya ye were şiştin were kefen kirin li ser were ilmêş kirin û ye were defin kirin ama zaroka kêmî şeş meha ji diya xwe re çê bû eger ku kêmî çar meha bê yani hê çar meh nekirina û bi mirîtî çêbû ev zarok sadece mihoyê paçekî lê pêçê û yê wê li cihekî misaîd veşêrê ev zaroka ku ji diya xwe re çê dibe bi mirîtî yani qîrênî pê neketiya negiriya hereket nekiriya lê belê çar mehê xwe xilas kirina yani rih pê hatiya xulqiyeta wê belî bûwa mihoyê wê şûyê kefenkê û definkê sadece miho li ser li mêj nakê hukmê zarokê ji berçûyî wiha ye Xuda Azze ve Cella di dunyayê de jî qenciyê bidê me di axiretê de jî qenciyê bidê me me ji azabê êgir muhafaza bike xeberdana me dawî حمد ji Rabbê alemê re bin